موسیقی امروزه تاجیک رو از 1 تا 10 واگذاری کنید. 3 2 حافظه زن از تاجیکستان. نگینه همون قلوبم مدینه جان یک خدمت $10,000 بده. اما کنکورس رفتی این قسم گرفتی آقا. زندگی مجموعه بیش و کمی است. هر شب در آسمان مهتاب نیست. ما رو سیگاب زنگ گرفتستم. شما میتونید سویدتلی ما باشین؟ همین توی بسیار شوه تست توی بریم. سنتی اصیل هیچ وقت خاموش نمیشه. صنعتکارا عموما شخصای بیشتی نسل آینده تاجیکستان باید بقوت باشد. شکرانه همین صلح و ثبات در همین تاجیکستان. همون خیلی دودار یا اکا داشتن نکر تمام دیگه هیچی در کار نیست زندگی من. این بردارو گپش نه خودم پرابلم ندارم. چی برنامه؟ یه برنامه برای بازار پیشرویش. بازار حافظی سال به نظر شما کیست؟ سیراج‌الدین فضیلف. تاجیکستان با پیش! تماشاچیان عزیز، این از برنامه امشب. امروز مهمان من سفرمحمد رستم، سیراج‌الدین فضیلف، فاروق حسنов، جانبек муродов و ولیجان عزیزов. نام من مبارز. امشب برنامه خوب است ولی با چای نایس برنامه ما باز هم نقص‌تر می‌گردد. برای اینکه برنامه باز هم نقص‌تر گردد، حتما از چای نوی استحصال تاجیکستان که با بهترین تکنولوژی اروپایی استحصال شده است استعمال کنید. چای نایس رو می‌گیریم. با استکاک می‌کشویم. در نزد اکران‌های خود می‌نشینیم. می‌ریزیم و چیکار می‌کنیم؟ همه یک جای برنامه امشب رو تماشا می‌کنیم. با چای نایس برنامه امشب هم نایس است. در تجارتم به علاقه با اعتماد نیاز دارم. من انار را انتخاب میکنم. سلامتی بیماران هر لحظه دقت را طلب می‌نماید. من انار را انتخاب می‌نمایم. در زمین یا بازار به من علاقه مهم است. من انار را انتخاب میکنم. در ساختمان بدون علاقه کار بود نمی شود. من انار را انتخاب میکنم. با مسافران برای فرمایش من دائم در تماسم. من انار را انتخاب میکنم. تمام کتاب‌ها را از آنلاین میخونم و تمام معلومات‌ها را از اینترنت میگیرم. من انار را انتخاب میکنم. هر لحظه میتواند خریدار به من زنگ زند. من انار را انتخاب میکنم. من اوزخان و شومن هستم و برای من علاقه به اینترنت خیلی چیزی مهم است. نوبسته از کسب و کار، انار برای شما علاقه با اعتماد را پیشنهاد میکند. انتخاب من انار. انتخاب شما چی؟ تماشاچیان عزیز، روبریکای نوبتی ما نام دارد وظیفه‌هایی که پیوستگی دارن با تلفن یا که وظیفه با تلفن. حاضر ما برقای میکشیم. هر یک کس با یک تایی وظیفه معین یا کاری معین است که ما باید به انجام رسانیم و این کار ما چه به انجام میرسانیم. ما با یگان نفر دوستمون همکارمون زنگ میزنیم. مثلا کسی با نام فلان کس برآمدگی باشد با پایانش با وظیفه‌اش است که شما باید این عمل باید اجرا کنید. یعنی زنگ زده میگوید که این خیلی پرابلم من خیلی کار. با ما همین کار همه خیلی کنیم که تماشاچیان هم باور کنن و با آدمی که زنگ میزنن و انسان هم باور کنن. مرحبا. اکسر دید. کدام چخون؟ نمی‌دونم کو. چی نوشته کرد؟ نگینه من درآمد ورزا با نگینه من خوب زنگ میزنید. چی باید گوید با نگینه من خوبه؟ نگینه من درآمد ورزا با ماندم بلانم کفید همه در زنگ زدم نمیبردارم. ماشینم بیزی سراش نمیتونیم من 4 بالون بیاری هرجر از میریم. نرماله زنگ زنی نکه. توبه نبردارن تمام وفشه زور شما. تمام کشین. این بردارو گپش نه خودم پرابلم ندارم. هیچ گپ نه. تمام شما خوش برآمدید. سفرمحمد عجایب میشیده من میخواستم که تبریکش کنم. اول تبریکش میکردم با میگفتم این سخن را زور میشید. زنگ تلفنی با بیروز زیور زدنیم. اگه بیروز سلام من رو سیگاب زنگ گرفتم توی دورم. شما میتونین سویدتلی من شدم. بسیار شب خوب. سلام علیکم. و علیکم سلام. خیلی نکه بیروز نازنین سلامتیتون خوبه؟ رحمت. اکا جان یک گپ داشتم. من رو سیگاب زنگ گرفتم. توی دورم اکا جان رحمت. مبارک شود. رحمت اکا جان توی دورم. برای زور. خیلی رحمت اکا جان خدا مبارک. همین یه سوال داشتم اکا. شما میتونین سویدتلی ما باشین؟
من میدونم شما پروژه نمی بوریز دید سیاه کجا ما در این برنامه ایم همه شما رو سلام میرسونن سلام علیکم زنده باشین زنده باشین اکی لیکن بیچاره خود سانجیدم ده همین وای اول تیستر شود بگذار که همین نیتا شود همین که شد تو پلیوباموس ویده تیل میشی پلیوباموس مالش قبول تمام که سربلند باشین اکی رحمتی کلام خب یک قرصک بهترین یکی مردک سراول باور کرد یا برو حیران بود سخر سانشی لافی هموس ویده تیل گفتی بخیر بابت من کدام شد یا مایده اکشگیرم نمیشه باور نکی من کوشش کردم که جدی مدینه باشم نظر رو زنگ میزند کردی ها задание مدینه با من یک کمک لازم است من یک سری نو نوشتم لیکن یک کمی مشکلی دارم یک ارانژировка کندرکار کمتر پول قرض ده $2000 دشو برا بیا اگر یعنی موقعی باشه مدینه سلام علیکم How are you? I am good. How are you, brother? Very good, thank you. Что, как твои дела? Все хорошо? Нормально. Мадина Джон, я хизмат. Давай. Короче, имджа я чепеш деге да ҳаёт ман навай Москва омадам, рости гап кам тарак танқиси кажистам. Я аранжировка срочно галти деге. Я мегум айда снатам $2000 бите. 2 рӯза да. 2000? Да. Срочно айда, ганда срочно айда сметам аранжировка хубай. Хорошо, ладно. Кай биём пешет чихелӣ кунам? Ну так, не знаю, сейчас сегодня прям нужно. مدینه سلام علیکم من بوریس مو برنامه امشب молодец تو دوست بهترین Мадина, большой респект. Большой респект тебе. Мы все здесь сидим, слушаем тебя. А он конкурс рафти и касум гирифти. مدینه خیریت نه نگفتی خیریت نه نگفتی مدینه تو دا گاب نیست مدینه это сафар мамад хариб ку подстава мешид фамилия жовска не молодец tu докладывать как маешь гап нест 2000 проблема не مدینه بر رحمت برای مدینه خرسا یا خرسا برای مدینه مدینه حرمت عزت ما تو سختی باد کلون شد اوزی فکری بدن چی دابد ای $2000 مای جوبیو اوزی سیزون نیست برودی خیلی سلامت باشی مدینه молодец مدینه جو رحمت کلون معلوم بود که تلفن هم یک شب دی دیگه نمیبرد یکی 2000 تیار کن پلی 2000 تیار کن بعدی برنامه میه سه تا باشد هم میشه بعد 1000 ما تقسیم بشه یک فاروق вообще از دادن اسکار یکم جو فاروق آزه احتیاط کده بردارین ردنوی ورقه так авзалша шуди ва занг зада костюмшона мепӯшам мегӯяд ки як костюмтон дида маъқул шуд ҳам костюматин пага баромад дорум пӯшум баъд метим гардонда ба ними шаб чӣ хе мешавад ними шаб не устод ассалому алайкум алайкум басалом наз аст устодҷон саломатиётон наз аст раҳмат бубо шумо наз коротон аст бачкачотон аст раҳмат устодҷон шумо хоб набудед не устодҷон телевизион ба як барнома ҳаст касоне бурӣ ки тиёмрасинӣ доред кабуд агар ҳамона мумкин бошад ман медодед барои сабти як видео гардонда медодам ман хелин касум буруд касоне бурӣ ки кабуд доред ку не вилюр аст чахера вилюр ҳамон вилюр устодҷон ҳамона як барнома бад бисёр маъқул шуд ҳамона гуфтем шумо вай кунем агар размертон мешад мехоҳед аз он машуба я билом я балом мекунем устод майли хуб устодҷон раҳмат устодҷон мо дар барномаи муборис имшаб инҷа мехоҳем рубрика будааст бояд ки телефон карда устод барои ин як бахш доштем вазифае ки мо мемонем ҳамна бояд зангда шумо мегуфтам барои ин кора кардам ҳамон кор ягон проблем мана ҷону дил кади мо ташаккур ман тамошобинои мо салом расонед бачаҳо дӯсту ҳама ҳаминҷа ҳастем муборак шавад
تشکر زیاد. برجام بخوام گیرم برجام با. ما مبارز. مبارز خدا. نه استاد تشکر زیاد. بالا تگرام. رحمت شما با اودینی بالا گردم. تشکر زیاد. تشکر زیاد. هزار رحمت. استاد جان سلامت باشه شبی خوش شما با. رحمت کلام. هزار رحمت. رحمت شما. زنده باشید. تشکر. یک خرسک برای استاد. یک خرسک برای استاد. هزار رحمت ما قسال او دادیم. چی نیستگی؟ مرنیکار من یک زکات گرفتم به نام تو همین پگاه در راستی توی جورا من نمیتونی به پول برآمد کنی دستگیری کن زنده واه جوزکا همه خیلی کارو بخوشم از میگم من توی دارم میگه نه میتونم نبردار التماس بدیم نبردار السلام سلام جنین بگم خوبی درست سلامتی نست خوب بودی ها خوب بوده پکی بخشیش من ایلیاز نداره بدرسیدم وای کراچی بلین یک جا در روشتگی بدم پیان شدم چه خیلی شدم در پیش جورام ابیشت کردم که در توی یک جورام میرنگاه را دعوت میکنم گفتم اگر نمیتونی پگه 3-4 سرود آماده خونه نکی پولم نیست دادم نکی من زانی یگان خیلی با خیلی جواب میگردونم جانی بگجاز با خدا میرفتم و نکی گرزینی کسالم با فقط سرودی سالای بگای دوجه میشیم بله چیکار کنم یگان خیلی دیگه ایلاج نیست ها نه جانی بگجاز با خدا فرای برآمد از سفر نمیشه سفر بریم سفر رو سفر نمیدونم جانی بگجاز یست نمیزونیشه و هم خیلی صوفا کودی خداد هر روزی خدا دست بلنیسای سینایم جانی بگجاز خدا تو تمام کدام خیر خدا تو دشفاتی هم مرنیگار جان ما در برنامه ایم اینجا دم خیلی سوال ما دارم ما تو در زنگ زده سفر محمد ولی جان فاروق اکی سیراج‌الدین مبارز هم ما در برنامه شدگیم هم سلام مفتستر چی برنامه؟ یه برنامه برای بازار پیشرویش بازار اولی تماشا میکنی اولی با سفر میبیه میگویا تو در خدا شفاتی سلامت باش پگه نصیب میبینیم دوای میکنی شبی خوش خیلی یه نه خیلی مزاج نه با تیمبولی پگه سرودی سال من آخرش من همه کلامش میگه خودت بازی نمیکنی؟ من میکنم یا زولایخا یا خوجسته به زنگ زن خوجسته من میخوام یک دویت با تو صف کنم فکر میکنم یک خیت میشد نومی سرود ببینید نومی سرود تو شکی من گوش که زنگ بزن زنگ بزن خوجسته با تو پشکی من میاو لباردورا دیش زمانی لباردورا چی کنی؟ Пускай даст раз по сигнал دوام تیما اکی ولی جون سوال شما دارم امسال چون همیشه کنسرت ها زیاد داشتید اصلا اهمیت دیدیم کنسرت های شما بسیار وقت به طور زنده میگذاره نه که من امسال اهمیت دادم که بسیارتر مثلا کنسرت های در تالار کلام نبود در یک چینور تاج محل دیگر چون که کنسرت ها زیاد شد خیلی برای کی پولوزی طلب هست پولش نازو از کنسرت نه دردی سرش کم بله بسیار خوب رحمت коротко ясно четко это тот момент когда маленький ивент я концерте колонна джавобшам это 1500 человек и 12 человек понимаете да دوستان عزیز امسال من بینیات شده هستم وقتی نوار یکی سروجی در یوتیوب تماشا کردم من بسیار خرسند شدم وقتی که با اکاردیون می‌نواختند و همون نبیراشون آغوش می‌گرفت از خفایشون بسیار وقت می‌نوشتن که برای چی این کس نیست ولی امسال سال شما بود هستن بازگشت سراینده ها بسیار زیاد بودن که مثلا باز اکی جان بیک اکی ولی جان زیادتر باز شما هم میدونید که بسیار بودن مشهور شدن بعداً آهسته با مرور زمان خاموش شدن یعنی که از زمان رادار رنگ شم گم شدن بله سرودی زندگی میگذرد بسیار سرودی خوب است من میخوام سوال کنم که این سرود از حیات خودتون است یا که من همه حس میکنم زندگی مجموعه بیش و کمی است هر شب در آسمان مهتاب نیست راستی در حیات انسان همیشه هست مبارزه پستی ها بلندی ها
موفقیت ها، بینصیبی ها، همه چی در قسمت انسان نوشته شده گه. همون روزی که الله که در بطن مادر پیدا میشیم ما این چیزا هست. برای همین من هیچ وقت دل مانده نبودم. شما دا مسئولیت ما همینه که وقتی که یک وقت نامتون میگیرن با حشمت، یک وقتی میبینی که کمتر در پشت پرده باید دل شکسته نشه. اساس انسان باید امید داشته باشه که یک روز نه یک روز با ما دیم باره موفق میشم. برای ما خیال میکنم که ما همه دل پر قطعی باور کنیم شما بگذار حیات فعالیت ما باشه همین چیز. در حقیقت بود اما حیات ما بوده یک چند لحظه حیاتی که و ما اگر وزنیم من که هیچ وقت ما باید نگوییم که ما قینی دارم وزن دارم. ما باید پشمون طرفی همو قینی ها بکنیم رو مون جانب خدا کنیم که ما خدا داریم. ان شاء الله ما را یک روز نه یک روز با به همون مرتبه میرسونه. با ما یک چیز باید میباشه قید کنم که سنت اصیل هیچ وقت خاموش نمیشه. البته خدا را شکر، خدا را شکرانش. اکسیروژن یک حالت است وقتی که مثلا سرانده سرود میخواند اصلا درآمدش از سوی سرایندگی است یا راویگی است یا اومد از سوی سنت این دیگر کار است. شما تا چند ساله که توی نشد درست درخواست نبود دیگر نبود اما کاری دشوارترینی که کرده بودید با فکر شخصی شما کدام کار بود و همون چیز در یادتون است؟ باور کنید کاری همه قینه ما کردگی ما باوری دارم هیچ که نمیتونش کرده. همه هنرمندا خاک ما شاید تعریف کنم لیکن 80% دل پر قطعی میگم که نمیتونن کرده. نه 100% هم گفتن. ما در خونم یک تا مینی فرما کردیم برای 30 تا بقا در روسیه 70-80 تا گوسفند. باور کنید شما ما خودم گوسفند تیاق گرفته وقتی پدوان ما کرا میکردم میومد ما نرخنامه میکردیم یک ماه اول دو ماه اول خشرو میبرد میچران میآورد 3 ماه علاقه من نمیدونم و ایروی بخیلی گم و یا ایروی خصومت گم و یا ایروی گبروی گم نمیخواد خود میومد میگفت که ما دیگه نمیکنم. مولا تا که شما فکر کنی عین چریدن مولای و یا چراندن در کار پدوانی ما رفته سای خودم تیاق گرفته مولا ما برآورده عدیر میبردم میچراندم با خدا مای کار کاگیم باور کنید شما مرا خوالی ما اوغلا میرفتم خودم بخور ما خودم بونی میکردم همشه بهترین برای همو خیلی هنر کم است نه چیل هنر برای مرد کمه ولی لیکن یک چیز باید ما فراموش نکنیم ده وقتی ما در کدام کاری نباشه مثال ما آوازخونیم یک لحظه همین آوازخونی ما دیگه به هیچ که لازم نشید ما پشت همین آوازخونی دیگه نمیتونیم درآمد کردن باید ما زندگیمون تمام باشه هیچ وقت با راهی دیگه ما همین راه برای چی انتخاب کردم که خداوند خودش برکت میتیه ما را میلیونر نمیکنه یگان مالبون اگر ای 1000 زیاد شد به تو میلیونر میشی این انیخ ایمی 100 بالا شد علاقه تو پول کار کنی را همون واسطه همون مال میوی لیکن ای 100 پایون تا همون شکم تا بزرگ میخرانی و هم بیهوده میگردونیشه برای همون کردنی باشین با شما مسئولیت میتیم 200 تا سرز اگیرین 200 تا گیری وجه پول کار میکنی نمیشه امیر اکا شما یگان پروژه کنیو ما ولاژه کنیم ایشا 1000 تا ابوره کنیم شید که کراس نه ما رئیس میشم رئیس فرما میشم ریال برای که مول بیزنس زور اگر یگان شخصی که همون چیزا با گفتی یکم نگاه بینه چه خوب کنه اگر فریبگر باشه و چوپان خیلی ها اگر ماشینیک باشن یکم کار پیش نمیره شما همه تا مال گیریم معاش کنه معاش ما هر ماه 20000 باشه باور کنیم ما تیاق $20,000 نه سامان ما اگر با دلار رسیدگی نه شده نه یکایک دوستان عزیز من این برنامه چه برنامه مفید بعد از این ما گوسفند پروری آغاز میکنیم برای این بعد از اینکه فرمای دوستان گوسفند پروری بای چچک رهبر کلخاص سیراجدین فاضل نامی خوب دوستان سه تا گفتگیشون زندگی مبارزه بله هیچ وقت راه افتادن نشوید درست چی میگن ناامید شیطان بله و بعد امسال شما یک جای سرود برآوردید با اکای جانبک با ذکری‌الله حکیمов بسیار سرودی خوب بود ایده کی بود روی کار چگونه اومد بسیار سرودی نظم بود در وصف پایتخت عزیز ما راستی گپ از غزل طالب آذرخش دوستی ما این سرود ما 2015 علاقه آهنگش تیار بود همین سرود امروز پگو ببینید وقتی که ما همین وقت می اومده کو وقتی همه یک الهام کار میبه برای هر یک هنرمند اساس ما باید حرکت کنیم که برای ما الهام پیدا شود گر نداری ذوق مستی سینه جنبانی چی سود این بیهوده ای
وقتی ما همون کیفیتی همون کار دا برای ما پیداش دیگه نباشه کو ما خودمون 1000 تا هم تیم کو نمیشه. بله. لیکن وقتش که اومد کو خودش پیام رفتن میگیره. این ایده ما بود. ما اول همین سرود جانی بیگ در یادی ما بود. صدر دین به در یادی ما. این 3 نفره 2 تا دختر دیگه شبنم این بعد گفتم با کدام دیگه یعنی گینا اکی ذکرالله چگونه پیدا شدن ذکرالله چه پیدا شد بعد ما جانی بیگ خاطر شیش نیم گفتم این ایده ای ما جانی بیگ گفت که اکا یک تا سرود کردن در خونه گفتم این سرود تیار ما در خونه جانی بیگ ما دور نبودیم گفتم این گوش که بر کانتر گوش که سر از همون شب ما زنگ زدیم آرانجیروفش که گفتم ما هم خیلی ایده داریم باور کنین می اکاردیون گفتیم ما داش ممکن به اکاردیون کده بودم ما او به اکاردیون هم خیلی لالا کردم جورت روانش کرد این بعد جانی بیگ انتخاب کرد ذکرالله حکیم گفتم دوستی ما بهترینه لیکن همه خیلی همشه سرود هر یک آواز هر یک میلیزم برای هر یک خواننده موافقه باور کنید زور آوازه رزنی دیاپازون شدیور کاک بهترین تشکر زیاد بلیس داریم من دو تا سوالی کوتاه میتونم هر یک شما کوتاه جواب میدید اگه سوالجین از شما سر میکنیم موسیقی امروزه تاجیک رو از 1 تا 10 باگذاری کنید چند میماند شما 3 حافظی سوال به نظر شما کیست سیراجدین فضیلوف بهترین انا این گپ دیگه دستای راست اکی جانی بیگ شما میگذاریم خورسندی ترین روزی 2024 یک کلمه کتی یک جمله روزی زاد روزی پدرم و مادرم و زن و بچه‌ام غمگین ترین روزی 2024 غمگین ترین نبود اکی ولی جان دو حافظه زن از تاجیکستان نگینه امانقلوب شبنمی سرایان بهترین یک قرصک بهترین دو دوستی هنرمندی شما جانی بیگ مرادوف بهترین مبارز عثمانوف بهترین سفر محمد فاروق حسنوف شو یا بیزنس شو بهترین دو هنرمندی که تو در شو بیزنس تاجیک دوستی نزدیکترین خودی حساب میکنی سفر محمد و دوستی نزدیکم کارلیون بهترین یک قرصه کارلیون سلام سفر محمد دو بلوگری تاجیکی برای تو پسند است حاجی رفائیل بله مبارز عثمانوف تشکر زیاد دو هنرمندی ازبک یا ازبکستانی که برای تو پسند است شاروخان یک سرودش بسیار معقول مای مونیس رضایی کنشنا یک قرصک دو دولتی دنیا بغیر از تاجیکستان که جانی بیگ که برای شما پسند است امریکا و گریتسیا اکی سراجدین حافظان با هم دیگر دوستان رقیبان دشمنان و یا بخیلان یک کلمه انتخاب کنید رقیبی هم دیگران رقابت هست یک قرصک مایلش رقابت سالم رقابت سالم اکی ولی جان بردی اساسی شما در چیست با یک کلمه گوید از دوی پدر مادر بهتر سفر استعداد یا مهنت هر دو بله تشکر زیاد بلیس تمام شد حالا هم دو سوشی مهنت نکنید چی فایده داماد تشکر زیاد بازی ما 6 نفر سراینده های تاجیک یک جای جمع شدیم و بیایید ما از روی فکری سراینده های تاجیک انتخاب میکنیم بهترین سراینده زن تاجیکستان و وقتی که با برنامه نوبتی ما وقتی که 6 نفر اونو میان و یا انتخاب میکنن سراینده بهترین مرد چه خیلی دیگه خوبه میشه بهترین من ورق هیچ کس نبیند کی چی نویسید التماس هیچ کس نبیند که چی می‌نویسد چی باید نویسی اینجا بنام نامی کدام هنرمندی که شما معقول است حافظه دختر آیا حافظه یک تا می‌نویسیم یک تا خواهی دو تا نویسی چون انا بهترین من همش خط کردم یاد دیگه وجه من فهمیدم میگردی گور نویسیدی یاد به تماشاچیان عزیز من سپاس میگویم برای همکاران عزیز من و ما خودی حاضر میبینیم که موافق تفسیری سراینده های مردی تاجیک کدام سراینده شاید آواز زیاد گرفته است یا همه آنها بهترین هستند خودی حاضر معاینه میکنیم سراینده های زن بله سراینده زن درست من این قوطی سهرناک کنی بیایید من همه حساب میکنیم یکم مرنگار نوشته است یک قرصک بهترین مرنگار دویم نوشته شبنم سریا یک قرصک برای شبنم سریا بهترین این ترکیب باشد نگینه امانقلوب یک قرصک بهترین
Нигина Монкулова. Мадина Акназарова, як карзаги баба. Круто. Круто, вообще бейтарин. Мернигор! У нас есть победитель! Нигина Монкулова! дӯстони азиз чӣ ки мебинед Нигина Монкулова Мернигори Рустам ду оғози баробар гирифтанд. Барои ҳамин мо чӣ кор мекунем медонед? Як бор дигар ҳама як ҷой менависем ё бояд Нигина Монкулова интихоб кунем. Он тарафша мардум интихоб кунанд. Шумо фикри ақидатона дӯстои азиз бинависен дар бораи ҳамин озмун. Дӯстони азиз ташаккури зиёд мегӯям. Барои ки ҳозир дар ин стол ягон бародари ҷанигина дига наменависа. Баъди рости гапда вақти ҳасба қаптака бинавис ме е бинавис ки миён тамайда менам. Мернигор, агар ту мои худи ҳозир тамошо кунем, асан муҳим медонӣ чӣ? Ҳамон хел додар ё ака доштан дар кор тамом дига ҳичи дар кор нест. Бале. Дублю. Беҳтарин. Ташаккур мегӯям. Ҳамаи сароямондо беҳтарин, лекин Нигина Монкулова ва Мернигори Рустам бисёртар овоз гирифтанд. Дар комментария чӣ хеле ки фикри ақидатона бинависед. Бале. Дар ҷи барномаи сафар мебарад. Нависед, ҳатман нависед. Ман ташаккур мегӯям дӯстони азиз барои шумо. Пеш аз хотимаи барномаи имрӯза ман мехоҳам ки аз сарпарасти барномаи мо ширкати Nice ки ин чойи истеҳсоли ватанӣ мебошад ва пеш аз ҳама бисёрам бо технологияи ҷадиди аврупоӣ истеҳсол шудааст. Мо як зумра туфаҳоро барои шумо туфа кунем барои меҳмонони азизи мо. Чой действительно бамаза. No Lipton. Яна. Nice, very good. Тамом. Сразу амбассадори нав Сафар Маҳмад бояд интихоб шавад. Nice. Ҳатто агар шумо дар кӯҳҳои Помир бошед ҳам анор шуморо бо наздиконатон пайваст месозад. Алоқаи боэътимод, бо сифат ва дастрас. Оператори нави мобилии шумо анор. Тарофаҳо ҳамагӣ аз 15 сомон. дар тиҷоратам ба алоқаи боэътимод ниёз дорам. Ман анорро интихоб мекунам. саломатии беморон ҳар лаҳза диққатро талаб менамояд. Ман анорро интихоб менамоям. дар замин ё бозор ба ман алоқа муҳим аст. Ман анорро интихоб мекунам. дар сохтмон бидуни алоқа кор буд намешавад. Ман анорро интихоб мекунам. бо мусофирон барои фармоиш ман доим дар тамосам. ман анорро интихоб мекунам. тамоми китобҳоро аз онлайн мехонам ва тамоми маълумотҳоро аз интернет мегирам. ман анорро интихоб мекунам. ҳар лаҳза метавонад харидор ба ман занг занад. ман анорро интихоб мекунам. ман Овозхон ва Шомен ҳастам ва барои ман алоқа ва интернет хеле чизи муҳим аст. нобаста аз касбу кор, анор барои шумо алоқаи боэътимодро пешниҳод мекунад. интихоби ман анор. интихоби шумо чӣ? زندگی می گذرد ما همه می گذریم لحظه ها می میرن ما فقط می نگریم بین کشتی زمان همگی هم سفریم چقدر بیخبریم چقدر بیخبریم هم دلی نیست دیگر هم زبانی شدگو مهربانی شدگو مهربانی شدگو غیبت و کینه رواست قدردانی شدگو مهربانی شدگو مهربانی شدگو چشم و گوش است ولی همگی کورو کریم چقدر بیخبریم چقدر بیخبریم زندگی میگذرد و همه میگذریم لحظه ها میمیرن ما فقط مینگریم قدری هم دیگران گر بدانیم همه خوش بخوانیم همه خوش بخوانیم همه نام نیکی از خود
کشتی پریم چقدر بخبریم چقدر بخبریم زندگی میگذرد ما همه میگذریم لحظه ها میمیرن ما فقط نگریم بین کشتی زمان همگی هم سفریم چقدر بخبریم چقدر بخبریم. دوستان عزیز من این توفه ها از نام همکاری برنامه ما سرپرستی برنامه ما شرکت نیست برای شما اگر سیم کارت از آنور در کار باشد زنگ زنید. تشکر زیاد. ما همزمان میخوام که برای تماشابینان ما که این برنامه تماشا کردن توخیر ما نیز توفه کنیم برای شما یک رقم طلایی از شرکت انوار و همزمان باز مجموعه چنین توفه از نایس توفه کرده میشد. برنامه امشب خیلی که میدونید شعار ندارد برای من میخوام که یک شعار جالب فکر کنید. با کانال ما ابونه میشید با این ویدیو لایک میگذارید و شعار خود رو شرح داده مینویسید که امشب این برای شما چی است. امشب ما امروز امشب چی بود؟ امشب با دوستان بود پیش از بله. برای من تشکر میگم برای هر یک شما دوستان عزیز ما استادان ما برادران ما نفرانی که واقعا امروز در کنار نیستن بی‌طرف نیستن که صنعت موسیقی معرفی شود و اون رو ما همه یک جای در سطح ضروری نشان دهیم. برای من میخوام که در آخر هر یک شما با نوبت اون تمنیات هایی که دارید اون گفتنی هایی که دارید برای تماشابینان برای هر یکی ما ابراز نمایید. من میخوام که مردم ما سیر باشه تنج باشه آسوده باشه همین توی بسیار شوه تست توی بریم من در محقولم چیه توی بسیار شوه. من اول یک پیشنهاد داشتم ما با اکی سیراجدین هم مثلا گپ زده بودیم با ولی جانم با مبارزم من گفتم بعدی همین برنامه میخواستم همه ما یک جایگی یک سرودی برای وطن برای تاجیکستان سرود اجرا کنیم. بعدی برنامه 6 نفره سرود با نام تاجیکستان من شعرش رو الکی دارم شعری طالب آذرخش شعری نوشان درباره تاجیکستان نوشتگی بهترین شعر میتونیم آهنگ من شما سفر محمد میتونید کار کنید بله یگان آهنگی نو شعر با ویدیو کلیپش برای وطن ما. بله همه راضی باشید به خودی حاضر وعده میتیم همه راضی باید کس راضی نمیشه. بعد از تقریبا چند بعد از یک ماه یک ترانه نو در واسه وطن همه یک جای اجرا میکنیم. بهترین فکر انتظار شه تمنیات یک چیز من اون روز در کنسرت هم گفتم ما یک وقت در امریکا بودیم موزی اکام گپی نزدم بعد یک سالی نوی سال 2010 بود 11 بود سال نوی گذراندیم خیلی تاجیکای افغانستان تمام مزار شریف کابل همشون تاجیک خیلی از افغانستان ها بعد همونجا معرکه گذراندیم بعدی همون یک موسفید بودن همون کلانی همون اولاد 100 و چند ساله بودن 102 سالمی 103 سالمی بعد من بردم برای دعاگیری بعد رفتم گفتم بابا خیلی دعا دید گفتن که من این جانبک مراد و فرزند جوربک مراد و اون کس پدر من بسیار ناز میشناسم بسیار معرکه‌هاشون به سرود خواندگی پدر بعد گفتن که صنعتکارا بهترین شخصا صنعتکارا عموما شخصای بیشتی گفتم ما گفتم چوبا بابا چوبا که صنعتکارا بیشتی گفتم برای که صنعتکارا فقط یک تا نیتش همین مردم باشه بود و بسیار توی شود بهترین که ما خدمت کنیم. شما نیتاتون بد نیست شما نیتاتون نیک گفتن شما فقط نیتی نیک میکنید تا که فقط خرسندی باشد مردم بای شود توی خرسندی برای همین حساب نیتی نیکتون شما همتون بیشتی بگذار که همین سال بهترین باشد تمام دنیا تنجی امانی باشد یگان کس بگذار که درد و غم نبیند و همه جا صدای موسیقی شود ما وقتمون نشود حتی همین سرخوری بیو فقط در خدمت خلق باشه. کاش آمین. بهترین فکر. تمنیات من با کل مردم تاجیکستان خوشبختی، سلامتی، بردباری، آسودگی. فقط آرزو دارم که مردم ما باشن. توی کنن فقط هنرمندا خدمت کنن. اما خدا یک بار توی طلب. سوری نمون. هم بسیاری مادام جه. توی هم گو توی گو سفر نماد تام. اخیراً تو برنامه‌ی مسکوی گو. سیر بسیار شد. تماشابینان گرامی قدر شخصاً برای من یک شرفی کلان است که در بین قدر استادای بزرگ شدیم. یک برنامه به حد ناز گذراندیم. در سال 2025 با همه
шаҳрвандон ва ҳамаи тоҷикзабонони рӯи дунё фақат хушбахтии одамӣ, серию пурию фақат сулҳу ваҳдат дар ватани азизи мо бошад. Тамом. Той яке аз элементҳои бақувват аст ки масалан хеле ки устод қайд кардан ба ҳама хушбахтию боию пурӣ мебиёрад ва аз ҳама ба фикри ман нияти асосии солимии ҳар як оилаи мо насли ояндаи Тоҷикистон бояд бақувват бошад. Бигзор ки иншоалло талантҳои нав ба нав аз тарафи санъат бошад ё варзиш бошад ё аз дигар ҳама вақт пешравӣ кунанд, ҳисси ватандӯстишон баланд шаваду Тоҷикистони азизи моро ҳама вақт муаррифӣ кунанд. беҳтарин таманниёти ман барои тамоми кӯдакони дунё ҳамчун сафири иродаи некӣ мехом расонам ки дар лаби ҳар як кӯдак ханда боша, кӯдакҳо илм омӯзанд, фарҳанг бомӯзанд, ҳамин хушбахт бошанд, ҳама вақт солим бошанд. ҳозир чӣ хеле ки медонем бародаро дар 30 давлати дунё ҷанг аст ва шукрона ҳамин сулҳу субот дар ҳамин Тоҷикистон мо шукр мекунем аз худованди карим ки чӣ чизи бифорамон мехӯрем, ҳама шароит ҳаст. маърака, туй, ба гуфти мо ивент ҳамаш мешавад. главное мо бояд сарҷам бошем, ҳамин сулҳу субота пост бидонем, яъне шукр кунем ҳама вақт. ҳамин шукргузорӣ аз ҳама чизи важное дар ҳамин дунё. ҳамин шукр ки кардӣ ба фикр ман ки соҳиби ҳамаи чӣ мешавад дар ҳамин дунё. сулҳ, хушбахтӣ, осудагӣ, саломатӣ ба ҳар як хурди калони тамоми дунё мерасонам. Зинда бошед. ҳаматонро дӯст медорам. беҳтарин як қарса. Зинда бошед. баъд аз чунин суханои зебо, баъд аз чунин суханое ки пур аз меҳру, пур аз муҳаббату пур аз туй буданд, бале. ман мехоҳам ки ҳама якҷоя даст монем ҳозир. Вау, кунем ки Тоҷикистон ба пеш. Let's go all day. рафтем бетон ҳама. О! Устод биен, устод биен. Устод. Рафтем. Як, ду, се. Тоҷикистон ба пеш! дӯстони азиз, ин буд барномаи имшаб. Во мехӯрем ҳафтаи оянда. Раҳмат.